باب فی قوله تعالی وعلی الذین یطیقونه فدیۃ۔ اللہ رب العالمین قرآن مجید تہا گوشی کہ ہما کہ طاقت و گنجائش ہا آ فدیہ بداں، یعنی روچگ بدلا فدیہ بدیاں۔ ہما کسا کہ طاقت ہا گنجائش ہا آ فدیہ بدیاں۔ اے بابتا اے آیت چطور ہے؟ سلمہ بن اکوع رضی اللہ تعالی عنہ قالت لما نزلت هذه الآیہ، وقتی کہ اے آیت نازل بی، وعلی الذین یطیقونه فدیۃ طعام مسکین، ہما کہ گنجائش ہا رمضان روچگ گنجائش ہم ہستیں، آ کہ استیں آ یک روچے مسکینیا فدیہ بدیاں، روچے بدلا فدیہ بدیاں مسکینیا۔ تو اے حکم چی ہیں؟ اے حکم چطور ہیں؟ آیا نی ہنچو بیت؟ یعنی منا، یعنی رمضان آتک، نی منا اجازت ہے کہ ما مسکین نان بوارے نہ شر، روچگ بہ شر۔ تو سلمہ بن اکوع رضی اللہ تعالی عنہ شی، اے شروع ہنچو، شروع دین اسلام ہنچو شت۔ یعنی اے اجازت ہے روچگ بہ شر یا مسکین نان دیے شر۔ تو پدا وقتی کہ آدگہ آیت نازل بتا، فمن شہد منکم الشہر فلیصم، اے آیت نازل بتا، گڑا اے آیت منسوخ بی۔ اے آیت منسوخ، یعنی نی چون ہے، نی فرض ہیں روچگ۔ الا ہا مردم کہ داشت نہ کن، مسافرے یا کہ بیمارے، نادراہیں داشت نہ کن، یا کہ سک پیریں و کماشیں داشت نہ کن، تو اے عذر بنیادا آ اجازتیں پلا بدلا ان سرا ہستے۔